شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءَ پٹرول ءِ سرا درقانونی سبسڈی داتگ ءُ گوں مہلوک ءَ دھوکہ کتگ، گوں I am F ءَ قول بند ءِ سرا دستخط عمران خان ءَ کتگ، ملک ءَ استیں گران بھائی ءِ ذمہ وار عمران خان اِنت، ما ایوکا گران نہادی ءِ سرا فوکس کنگا ایں۔ عمران خان بگوشیت کہ آ کجام حیثیت ءَ خیبر پختونخوا ءِ سرکاری ہیلی کاپٹر ءَ کارمرز کنگا اِنت۔ پیسرگیں تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اگاں طاقت کارمرز کنگ بوت، گڑا پی ٹی I گیش مھکم بیت، ملک دیوالے ءِ نیمگا شت کنت، اے وتی کیساں ہلاس کنگ لوٹاں۔ 18 مئی ءَ پی ٹی I ءِ راہشونانی دستگیر کنگ بندات بیت، ہما پندل عمران خان ءِ ہلاف ءَ جوڑ کنگ بوتگ، سرکار ءَ ہواریں گل وتی ہمے پندل ءِ آماچ باں۔ کشمور ءَ دو ٹولیانی نیام ءَ زمین ءِ جیڑہ ءِ سرا تیرگواری ءِ ویل ءَ دوئیں ٹولیانی نیام ءَ 13 مردم ٹپی ءُ یکے بیران۔ جنگ ءُ چوپ مزاری ءُ ملک ءِ برادری ءِ نیام ءَ بوتگ۔ تیرگواری ءَ ملک برادری ءِ 10 ءُ مزاری برادری ءِ چار مردم ٹپی بوتگ۔ واشک اے سال ءَ ہور نہ بوگ ءِ سبب ءَ ڈکال ءِ آماچ اِنت۔ چمگانی آپ ہشکاں، مچ مرتگ ءُ کشاراں توان رستگ۔ آپ ءِ تنگی اِنت، چریشی ءِ سبب ءَ مہلوک وتی ہلک ءُ دمگاناں یلہ کنگ ءَ لاچار اَنت۔ سرکار ہم مہلوک ءِ ریلیف دیگ ءِ واستہ گامگیج زورگ ءَ نہ اِنت۔ تفتان سیل ءُ سوادی مردمانی واستہ یک براہداریں دمگے۔ یورپ ءَ روکیں گیشتر سوادی مردم چہ تفتان ءَ دیم پہ ایران ءَ رواں۔ تفتان ءَ مزنیں کساسے ءَ بیپار بیت۔ ادا مہلوک ءِ بیپار گوں ایران ءِ بارڈر ءَ بندوک اِنت۔ گڈانی موڑ ءَ لک بدوک ءَ مزنیں گاڑی دگ ءِ نیام ءَ چپی بوگ ءِ سبب ءَ 10 کلاک ءَ بند بوتگیں دگ ٹریفک ءِ واستہ بحال کنگ بوتگ۔ دگ ءِ نیام ءَ ٹرالر ءِ چپی بوگ ءِ سبب ءَ کوئٹہ کراچی مزن دگ سرجم ءَ بند بوتگ۔ پولیس ءِ جہد ءُ کوشست ءَ پد 10 کلاک ءَ پد پچ کنگ بوتگ۔ اے درگت ءَ پولیس ءَ گوشتگ کہ ٹرالر دگ ءِ نیام ءَ چپی بوتگ، چریشی ءِ سبب ءَ ٹریفک روانی باز اثرمند بوتگ۔ وڈھ ءِ کراڑو ءِ دمگ ءَ بھوسہ ءِ پریں ٹرک ءَ بریک فیل بوگ ءِ سبب گوں آئل ٹینکر ءَ ڈیک وارتگ، چریشی ءِ سرا شش مردم بیران بوتگ، سے مردم سک ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردمانی سیادی سندھ ءِ دمگ ٹنڈو اللہ یار ءَ اِنت۔ لاش ءُ ٹپی ایمبولینس ءِ سرا اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین ءِ دژمن ہچ وڑا پہل کنگ نہ باں۔ کراچی یونیورسٹی ءَ جنگ بوتگیں چینی پروفیسر جنگ بوتگ اَنت۔ کراچی ءَ بوتگیں ناشرکاری ویل گوں ترندیں لبزاں ایر جنگ بنت۔ مئے بلوچی برات وتی حقوق ءِ بہانہ ءَ چینی شہری نشانگ جوڑ کنگ بوگ ءَ اَنت۔ اسپیشل کورٹ، سینٹرل اسپیشل کورٹ ءَ ایف آئی اے منی لانڈرنگ کیس گوشدارگ بوتگ۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز آمیدگس ءَ اتکگ پیش بوتگ۔ زانگ بیت کہ مزن وزیر شہباز شریف ءُ سروزیر حمزہ شہباز ءِ ہلاف ءَ منی لانڈرنگ کیس لاہور اسپیشل سینٹرل کورٹ ءَ گوشدارگ بوگ ءَ اِنت۔ لاہور ءِ احتساب آمیدگس ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ہلاف ءَ منی لانڈرنگ ریفرنس ءِ کیس مروچی گوشدارگ بوگ ءَ اِنت۔ اے کیس ءَ ابید شہباز شریف ءِ سرا آشیانہ ریفرنس کیس ءِ ہلاف ءَ ہم کیسے مروچی گوشدارگ بیت۔ شہباز شریف آمیدگس ءَ پیش بوگ ءَ نہ اِنت۔ شہباز شریف گوں وتی برات ءَ گند ءُ نند کنگ ءَ لندن ءَ شتگ۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ گوشتگ کہ سیالکوٹ سی ٹی I ground ءَ جلسہ ءِ اجازت دیگ نہ بنت۔ سی ٹی I ground ءَ جلسہ ءَ اقلیتی برادری ءِ اعتراض اِنت۔ سیالکوٹ ءَ بید اجازت جلسہ کنگ ءَ پولیس ءَ ایکشن زرتگ۔ عثمان ڈار ءَ ہوار بازیں راہشون دستگیر کنگ بوتگ اَنت۔ پیسرگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ نوکیں لندن پلان ءِ سرا عمل درآمد بندات بوتگ۔ سیالکوٹ جلسہ ءِ واستہ چہ پی ٹی I ءَ جلسہ ءِ اجازت لوٹتگ۔ جلسہ گاہ ءِ تعیین انتظامیہ ءَ گوں شور ءُ صلاح ءَ پد کنگ بوتگ۔ پنجاب ءَ پیسرا پی ٹی I ءِ جلسہ پر ایمنی ءِ وڑا بوتگ اَنت۔ زانگ نہ بیت کہ نوں پرچا اے ماحول ءَ خراب کنگ ءَ اَنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ عمران خان ءَ گوں چین ءَ کتگیں کول بند ءَ درکائیں گڑا ڈالر جہل ءَ کئیت۔ ڈالر ءِ نہادانی برز روگ ءَ گران نہادی ءَ گیش بوگ ءَ اِنت۔ عمران خان ءَ گوں I am F ءَ کتگیں کول بندانی اثرات اَنت۔ عمران خان ءَ ملک ءِ معیشت ہما جاگہ ءَ سر کتگ، ایشی ءِ واتر آرگ آسان نہ اِنت۔